ݙکھ جنازہ تاں نئیں جو دفن کر سٹاں۔ ݙکھ جنازہ تاں نئیں جو دفن کر سٹاں۔ اے تاں مونڈھیں تے کھلدا ہویا ٻال ہے۔ سانولا، مینگھلا، ضد توں بھریا ہویا۔ کھل کھلیندا ہویا، منہ بݨیندا ہویا، نور بھریا چمکدا تے ٻلدا ہویا۔ آپݨی تے فقط آپݨی ڳالھ کوں حرف آخر کریندا سݨیندا ہویا۔ میݙے چوݨیں کوں واڳاں بݨیندا ہویا، چم چھلیندا ہویا، راہ ٹوریندا ہویا۔ راہ وی اوں شہر دا، اوں نگر دا، جتھاں رب دی رحمت سرائیکی زبان اچ ݙسے۔ جتھاں کافیں دے مٹھڑے تے من موہݨے مصرعے زبوری سریں کوں وی شرما ݙیون۔ جتھاں روہی دی مٹی وی خاک شفا، جتھاں ٹوبھیں دے پاݨی وی زمزم صفت۔ جیندی کاہاں شاخ ریحان توں اولیں، جیندے پیلھوں توں زیتون وارے ونڄن۔ جتھاں سندھو الاوے الوہی الا، جتھاں ڄالھی توں آوے صدا لا الہ۔ جتھاں ہر کہیں دے مونڈھے تے ہک ٻال ہے، ہک سروں ہر جگہ ہر کہیں نال ہے۔ میݙے مونڈھے تے جینجھا اونجھا ٻال ہے۔ بس ذرا مونڈھا مونڈھا ملاوݨ تاں ݙے، سارے ٻالیں کوں رل تے الاوݨ۔